Бумра, бумра! Ай, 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 прага сунес карма зять ты макле, милый! Как ты макле? Вторая опор, знай не шемец дабай бацакас дукан аспект, а канор какас банле хана, бен калам зутор. Кяз ки аси мали маризан логмуд раш, вунча су гас чарай нера, я пор чу ариди гарна маз тафли, биран чу кал хуйдамут, батарай знай не ш. Назар барка чим бан тома доле. Э, зарене! Звонай! Э, Радика! Ха, да мы тебя долил че, алка магас кайни, юай на авази ме ванан. Это я барсин ял, э, барсин та ял, э. Да мы тебе че ять карам, бы сейчас мекап карай не руир дафа. Трах шерис от мекапа, сэд, мяшу макля мы тоис, бэр калам зутур дукан пят. Ха, ха, умри лехи ты мой тоис, заарах мя крем ботла пайни хисаб, липишчик анак мя пайни хисаб, сирип тоис, сирип тоис. دوری دنیا چھ لوری ہتھ پتے پٹور گردی وار چھ ژھانڈان
کشیر ہنز وتے رات چھ متھان کت چھ کھیوان سالم زاگان زمین سزا یوان دین غریبن تو غرباتن لوٹر بند پٹوار تہ بند گردوارس دین اورے چاند گورنرس کرن فن اس تہ آنگرس مز یی پلاش تھون اتس کت تمس کڑن پلاس ہچ سات دند بیس کرے کم گب کن تھون ست پھٹراون چھ زنگ ہند ستوے بند رسا ات چھ سفید دج کرن کی کرہن دج یس چھ دج کرا س یہ تھا جائے امس گنڈے تو وٹھو نیرو بہس لگے والا ہا بمبرا ہا بمبرا پیر صاحب یہ چھ یہ چھ نہ کہیں چھ ہدی اے نیرے ہدی تہ تا چھ چند سی وقت تو وقت ہا کور گسو اے گارا وقت ہا اے بے بسر وقت اے وقت دا پچھلوڑ اے یورا پچھلوڑ اے یورا چاندر یورا ہائے تحصیلدار کرا پٹھو ہدس رو ہائے پلسو ہال متا انت کرا مدلن چو ہائے لوڈر وول تلان مکان نکھان اے غریب کپور ون دوی می لٹی جکھن ہا بمبرو ہا بمبرو ہا بمبرو ہا بمبرو والسا والسا جلدی پہمت مریت کیسا نا آو ہنگ تا مانگے ونکس کیسا یہ کیا چھو کرا کیا چھوس کرا بسا چھوس الگ کلے لاگا نہ دیر کیا اے سارا زک توچ سول پلسو ول یارا تنا کسی نے پروموشن تو سچا گیٹ کیپر ہے کردم اے میں کیسا کر کردم بکوا چا سے تن لگا رٹ نوٹس اے کیا نوٹس ہے چرا دار زمین چھنا سلیم نیم احوال شال سا سا کیا دا یہ میں کچا اکنا یہ چرا اکنال تو پانس مال رچے خاص نمبر اکھت ترو پڑھوارے خال صاحب پاس پاس ماشم مال پھجو مو مجاہد کر چمر کرشم کھا کیا سٲلِم صاف یِم چیٖز ویٖز چھی نا یِم وَٹ جلدی نَتہٕ یی گِرٲے تہٕ ییٚتہِ وَٹنے سٲلِم کنالا کھیوٹا بنایت اے چے کے لوگ بھاگ بھا کرے فون تھان اس پر با وٹناوت ونی رٹ اے کُن چے نیما خر شرارت تے با تم سچ مار مارس ونی پھوک بڑ بڑ شن پہاڑ والک پہ بون پاک اردان رے وریا نہ کس روز کشیر سالاب سات پٹیا تا اے خلکن چھک نہ اے تئیس دیوا ون لکھنا نہ چا تھان اس من مشک بوسا اے اتا تا دپے تے نیما ہے تگن کری تھانے تے اے دون دون جاد بکواس م کر کیو دون دون مس گسی اسن سالم صاف کر نٹ وات نہ اوس ستی باج مے پھوک مو گسی بنو خبر کوئی مری پچ خبر کتہ لگا مےدا وا چاہیے تل گاند گسی دفا میں طاقت چھونے تا سرکار اس پائے پھوک دے تمام کشیر دن چون بالا یعنی کہ سالم شین انن بہ پگلایت سات پور تھا بہ کشیر اندر آب پتہ وچ بہ پھیت کس لگ نا ایمس ایت گسا تین ملکیت تو چرا ایل بی بی ایل جی سی سال پتر کر بات اے وای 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 اے یہ چھ نوٹس کی نیت چھ زہر پوری ونا اے پو کوت نہ مان ونا لوک گارن مات پنن میک اپ دار زمان اے یارا ونا کرن نہ بول ڈگ پھان ابو کوتے مان ونا میک اپ زمان اے ہور تو ملکیت اس بازار بوچس چرائی مات روزا وے کوت نہ مان بہار سن زنا پیر صاحب چاسا ہتھے کماوان ہا پیر صاحب تٔیس پیوٚنٛت پتہٕ کرے مےٚ تٔمِس ہمسایَس تٔیس تٔمۍ سٕنٛدۍ ٲس نہٕ زٔمیٖن تیوٗت مےٚ کٕنِتھ ہے سۄ درٛاو چراے منٛز تانَس مےٚ ترٛووُکھ نوٹِس دوٚپُکھ سَتن دۄہَن اَندر وَتھ ییٚتہِ وٕچھِتھ ژٕ کیٚنٛہہ تٔیس پیوٚنٛتا سُہ لوڈر گژھِ ہے کُنہِ جایہِ ڈُلہٕ گژھُن مےٚ حظ چھُ کَران تہٕ کاکو تہِ یَتھ چراے منٛز ہے بہٕ حظ لوٚگُس تارنَس ہے بہٕ کیٛاہ حظ کَرٕ مےٚ حظ چھِ تمام سون وون ژھُن مےٚ کٕنِتھ مےٚ ہیوٚژٕس چراے ہے مےٚ ژھُن مِلکیت کٕنِتھ ہے بہٕ کیٛاہ کَرٕ مےٚ آسہِ پانہٕ ساڑٕ سَتھ مَرٕ بٲے چھِ رٔٹمٕتۍ مِلکیت ژور مَرٕ مال چھِ رٔٹمٕتۍ مِلکیت ٲٹھ مَرٕ بہٕ ٹھُکمُت چَراے منٛز بہٕ کُس جواب دِمہٕ زَنانہِ ژٕ چھُکھا چَراے منٛز ہے بہٕ لوٚگ مےٚ تاونَس خۄدایا بہٕ لوٚگ مےٚ تاونَس دوس وَنَے تیٚلہِ مےٚ ٲس پَے مےٚ ییٚلہِ پیٖر درٛاو چَراے منٛز بہٕ کیٛاہ کَرٕ بہٕ لوٚگُس تاونَس بہٕ کیٛاہ کَرو أسۍ أسۍ ہا کٕنو گاڈٕ تہٕ ہٮ۪نٛڈٕ بہٕ کیٛاہ کَرو مگر روزو کَتہِ روزو مےٚ باسان گاٹہٕ آلٮ۪ن پٮ۪ٹھ کھَسو بونٮ۪ن پٮ۪ٹھ دَپان وۄنۍ آلٮ۪ن منٛز روزو دَپان ٲسۍ سرکار دوٚپ أسۍ دِمو فٕلیٹ فٕلیٹ کِنہٕ
Antie da pa. Mă șușa cota și ho bă, lagan plet. Poate că ești vana bord bar pleta asta că ta. Imaginei goli, pleta din ei. Atel ce cara, a po cota nimă zana mea la cu niște tension să să că parcă mi-a zăi. Ne pasă, cine tror da, poate ni mo highway la stava, buț highway să dar ne demo. Dar nu deca. A na. E tata și pelat laga va tata cară. Dar ce cara? Na pora. La tor. Alo. Kya? Ya dariyat ka khuda ya! Ya makara tu tak dariyat khuda ya! Ha beta din zara ha! Ha mete din a dariyat khuda ya! Oye fly bhi ha kolam rag pa nahi main zara ba! Ha kab kab ta na la ke baat re bas oi! Mete basa bujh pon mete na ga mat kon ha ha yara mero mat chala ton